اور ادھروں جناب ہن تساں کی میں ٹاپ نے اپر لئی کے جائی رہیا واں۔ اے تکو جناب، اے ہن انہاں اتھا جدید سسٹم لایا ہویا نے، کوئی پہلے اے کونی سی۔ اس نے ذریعے لگنا کہ ہن سارا اتھوں اے جیڑا کنٹرول ہے نا، او سارا اس نے ذریعے کرنے۔ جس طرح کہ تساں کی پتہ ہوئے، اے سامنے تکو اس اوپر جیڑا نا مشیناں لگیاں، اے تکو۔ Government of the Punjab Irrigation Department۔ اور اے سامنے تساں تکن لگے جناب، ایک نواں اتھا کنٹرول روم جیڑا نا، او تیار ہویا ہوا ہے۔ کافی عرصے تو جناب اے تیار ہوئی رہیا۔ اس ٹائم وچ اتھا اے نہری نظام بنتا سی نا، تے اے جناب انہاں جیڑے سٹاف اتھا ہونا سی، انہاں نیاں رہائشاں وغیرہ بنائیاں سن۔ اور اے جناب تساں تکو کتنا تاریخی درخت ہے کہ اس نے کی بالکل بند کیتے ہوئے نے۔ ویسے جس لے اسی تو کھولنا ہونا نا، تے سامنے اس نے رسے لگے ہوئے نے اور اس نا کنٹرول جیڑا نا اس نے ٹاپ اپر ہونا ہے۔ اس سائیڈ اپر ہن اتنی زیادہ ٹریفک نہیں چلنی، بس جیڑا مقامی جیڑے لوگ ہیں نا، او اس سائیڈ اپر اچھنے جانے۔ باقی جیڑی مین ٹریفک ہے نا، او ساری ہن اس سامنے لے پلے اپروں جانی ہے۔ اگے نا بنگ لیول، اے تکو کراسنگ، اس نا مین جیڑا سٹرکچر بنتا سی، ویسے اس نے اپر جیڑا نا پہلے اتھا ڈیٹاں وی مینشن سن، لیکن بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھیا۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج نی ولاگ تساں کی لئی کے جائی رہیا میں بنگ ہیڈ نے مقام اپر، اور رستے نے تساں کی ویو تا پتہ ہے نا جناب، اتھوں اساں سفر سٹارٹ کری رہے ہیں قائد اعظم چوک چوں، اور جاساں بن خرما اور چیچیاں وچوں گزری کے نا، تاں اساں نہر نی پٹڑی پر شامل ہوساں، اور اتھوں جناب تساں کی خوبصورت جے ویو وی تکاساں، اور اس لے جناب کیا صورتحال ہے، اے وی جناب تساں نال شیئر کرساں، کیونکہ لاسٹ ٹائم تساں تکیا سی کہ جس لے نہر بندی سی اور پانی جیڑا نا بالکل خشک ہویا سی نہر نے اندر، تساں کی کرکٹ میچ وی دسیا سی، اس نے نہر نے اندر بچے کھیڈنے سن پے۔ اچھا، ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ اور اس سائیڈ پر سامنے تساں روڈ تکنے پے ہونا، اے جائی رہی ہے جناب F2 والی سائیڈ پر، اور ادھروں جناب چوک شہیداں، اور اساں جانا جناب اس سائیڈ پر، اور ادھروں اگے پھر اچھی آزاد میگا مارٹ، اور اتھوں پھر جناب اساں بن خرما والی روڈا پر ٹچ ہوئی جاساں۔ تے اچھو جناب اپنے سفر کی جانا کنٹینیو کرنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سامنے تکن لگے جناب، سورج ہے جیڑا او بالکل غروب ہونے نی سائیڈ پر ہے، کیونکہ میں آخیا تساں کی سیکنڈ ٹائم پر لے کے جانے ہیں، کہ اس لے جیڑا نا ویو بڑا زبردست ہونا، دیہاڑی دھپا چ نا اتنا کلیئر جیڑا ویو ہے نا، او نہیں نظر اچھنا۔ اے ہن سفر ساڑا سٹارٹ ہوئی گیا ہوا ہے، اور سب تو پہلے اساں انٹر ہوساں جناب بن خرما نے اندر۔ بن خرما والے جتنے بھی ماڑے بہن بھائی ہیں، انہاں ساریاں کی میں سلام دینا وا۔ تساں نا بہت زیادہ پیار ہونا وا، تساں نی کافی سپورٹ ہے جناب، ماڑے کافی زیادہ سبسکرائبر ہیں، کیونکہ لاسٹ ٹائم ماڑی گل بھی ہونی رہی ہے انہاں نال کہ بن خرما نال انہاں نا تعلق ہے، اور اس لے جناب او UK چ ہن۔ سامنے اتھا بلڈنگ ہونی سی جناب ٹویوٹا آزاد، ٹھیک ہے، او اتھوں شفٹ ہوئی گیا وا، تساں کی میں لاسٹ ٹائم ہی دسیا سی، اور اتھا ایک نیو برانڈ آئی رہیا وا ہے، بلکہ او برانڈ اتھا میرپور وچ موجود ہے، لیکن اس نی جگہ جیڑی ہے نا، او شفٹ کری کے اس جگہ پر لے کے آئی رہے ہیں۔ بن خرما والی سائیڈ پر اساں انٹر ہوئی گئے۔ اے تساں ویو تکن لگے جناب بن خرما بازار نے۔ اسے روڈ پر اگے کھڑی شریف دربار اور میاں محمد بخش صاحب نا روضہ بھی ہے اتھے۔ یہ رستہ جیڑا نا اساں یوز کرنے آں۔ کافی ٹائم بعد میں ادھر آئی رہیا واں۔ لاسٹ ٹائم آیا ساں میں جدوں عرس سی، سالانہ عرس مبارک سی کھڑی شریف، اس تو بعد ادھر نہ میں آیا۔ تے ہن اساں بن خرما وچوں نکلی آئے ہاں۔ سامنے تساں کی نظر آئی رہیا سی عباس ٹاور۔ اے تکو جناب۔ صفائی نا نظام جڑا نا، وہ بڑا خراب ہے۔ تساں تکیا ہویا کچرا جڑا نا، سارا روڈے پر ہی پیا ہے۔ اے جناب لکھا سنگھ نے موڑ ہن، بڑے ڈینجرس موڑ ہن۔ جس لے جس جگہ پر جڑی کا سپارک ہے نا، کاکا ٹاؤن جانے آں، اس جگہ پر سیم ایہہ جے موڑ ہونے سن، لیکن جس لے اپ ریزنگ ہوئی تے اس لے او موڑ جڑے سن ختم ہوئی گئے سن، بالکل برابر ہن تقریباً روڈ ہوئی گئی ہے۔ ہلکے چھوٹے بہت جڑے ٹرن ہن، باقی ٹرن جڑے بڑے سن او ختم کری چھوڑے سن، لیکن اے اجے تک اسے طرح ہی ہن۔ انتہائی خطرناک موڑ نے۔ آئی تے سامنے تساں کی پہاڑی نظر آئی رہی ہے، اس نے اپروں یعنی کہ ٹرن لئی کے اساں اچھنے آں۔ اے او تکو۔ فائنلی پہنچی آیا چیچیاں۔ اے سامنے او ٹرن آئی گیا ہوا ہے، جڑا میں تساں کی دسیا سی نا کہ کھڑی شریف دربار والی سائیڈ پر ہی رستہ جا رہا ہے۔ اے اوپر تکو جناب بورڈ لگے ہوا ہے۔ اور اے گلی جناب جڑی اندر روڈ جائی رہی ہے نا، اس سائیڈ پر اندر کھڑی شریف دربار ہے، اور اساں اتھوں سٹریٹ جانا ہونا اگے۔ اتھوں ہن جڑا روڈ ہے نا، او دوواں سائیڈاں پر جائی رہی ہے۔ ادھروں تساں سنگل روڈ تکنے پے نا، دوسری روڈ ہے جڑی او منگلا والی سائیڈ پر جائی رہی ہے، اور لہڑی اور اس نے جڑا اپوزٹ سائیڈ ہے نا، جڑی او جائی رہی ہے جاتلاں بازار والی سائیڈ پر، اور پل منڈا وی سائیڈ پر اگے اچھنا ہے۔ پنڈی سبروال گاؤں ہے، او وی اس سائیڈ پر اچھنا ہے۔ اے جناب سامنے تکو۔ بڑا جا درخت جناب، دو درخت سن بلکہ، او انہاں کٹی چھوڑے، بالکل چوکے نے وچ سن۔ لیکن اے تکو پھر پھلی آیا ہوا ہے، اللہ نی شان تکو، ماشاءاللہ۔ اے بالآخر اساں ہن پہنچی آئے ہاں، اس کی آخنے جناب میرپور چوک۔ اے تکو، اے روڈ جائی رہی ہے جاتلاں والی سائیڈ، اور اساں ادھروں جاساں جناب لہڑی آلی سائیڈ منگلا۔ اے تکو۔ اج نا جڑا ویو ہوسی نا، وہ بڑا سرپرائز ہوسی۔ لاسٹ ٹائم تساں تکیا سی جناب، کرکٹ میچ ہوئی رہیا سی نہرے نے اندر، لیکن اج تساں تکسو کہ اس جگہ پر کیا جا ویو ہے۔ اور اس تو بعد فشنگ بھی تکی سی تساں، جڑا بالکل مائنر جا پانی رہی گیا سی، اس نے اندر بوٹاں شوٹاں بھی چلائی رہے سن۔ اور ہن اتھوں تساں کی جناب سب تو پہلے ویو تکانے ہاں۔ اے دیکھو پانی کس لیول پر جائی رہیا ویسے اپروں۔ لو جناب، تساں تکن لگے ہو ویو، اے پانی جائی رہیا ہے جاتلاں نہر آلی سائیڈ پر، اور بنگ ہیڈ نے مقام اپروں اے پانی جڑا نا اس نہر نے اندر داخل ہونا ہے، اور تکو کتنا خوبصورت جا نظارہ ہے۔ لاسٹ ویو تکیا سی تساں نہر بندی نے دوران، اس لے بالکل جناب اے جگہ خشک سی، اور سامنے جڑی ایہلی جگہ نا، اس نے اندر کرکٹ میچ ہوئی رہیا سی، بالکل پانی کونی سی اس نے اندر، پیدل بندے جڑے نے اتھوں پار جانے سن۔ لیکن ہن تکو تساں کہ منگلا ڈیم جتنا بھی ہے نا، او سارا خالی ہوئی گیا ہوا ہے۔ موسم بہت پیارا ہوا اس لے، اور گزشتہ جڑیاں بارشاں ہوئیاں سن نا، اس تو بعد گرمی نی جڑی شدت ہے نا، اس نے کافی زیادہ کمی آئی ہے۔ اور اس ویلے جیہڑا نا بڑی مزے نی ہوا وی چلی رہی ہے باہر۔ اچھا جناب، ہن تساں کی ادھروں جیہڑا نا نزدیک تساں کی ویو تکانے آں، کیونکہ اتھا جگہ وی نا بڑی زبردست بنائی وی ہے، اور اتھوں تساں نیچے آلی سائیڈ اپر جائی وی سکنے ہو اور ویو وی تکی سکنے ہو بالکل کولوں۔ جی جناب، ہور تکو ہاں کیسا ویو ہے۔ میں تساں کی بیس آلی سائیڈ اپر لے کے جانا وا۔ اے جتھا تکن لگے بینچ وچ بنتے ہیں، بڑا پیارا ویو بنایا نے اس جگہ پر، اور سٹنگ وی جناب اتھا بڑی زبردست ہے۔ اچھا، ہن بن لے کے جلنا تساں کی میں۔ کیسا لگا جناب تساں کی یہ خوبصورت جا ویو؟ اور تساں تکیا ہوئے کہ جناب کس طرح اتھوں پانی جیہڑا نا منگلا ڈیم نا او نہر نے اندر داخل ہونا ہوئے اور کتنا زبردست ویو ہونا اور یہ پانی جیہڑا نا اتھوں ایگزٹ ہوئی رہیا ہوئے۔ اچھا، ہن جلنے آں مین جناب جس جگہ پر یہ پانی انٹر ہونا نا، بنگ ہیڈ نے مقام اپر، اتھوں تساں کی جلی کا ویو تکانے آں۔ جی جناب، ہن ساڑی جیہڑی آخری منزل ہے نا، اس طرف جائی رہے ہاں، جس جگہ پر اساں مین آئے ساں۔ یہ تے تساں کی میں رستے نے سارے ویو دسے نا۔ جس لے نہری نظام بنتا سی نا، اس لے اس نے اوپر چھوٹے چھوٹے جیہڑے پل نا، او وی بنائے سن۔ تکن لگے ہوسو۔ کافی زیادہ پل جیہڑے نے او تاں ٹٹی گئے نے اور انہاں نی جگہ ہن نویں پل وی بنائے، لیکن داتلا ہیڈ اجے تک جناب او چلن لگیا، اس نے اپر نارمل ٹریفک جیہڑی ہے نا او چلنی ہے۔ اور اسے طرح علی بیگ نے مقام اپر وی ہیڈ ہے۔ اور اے جیہڑا جس جگہ پر جائی رہے نا سا بنگ ہیڈ، اے سب تو پہلا ہیڈ جیہڑا نا اے بنتا سی بنگ ہیڈ۔ اور اے انگریزاں نے دور نا بنتے آوے اور اج تک اس نے اندر کوئی خرابی نہیں ہوئی اور اجے وی اس نے اپروں بڑی ہیوی ٹریفک جیہڑی ہے چلنی ہے، جس جگہ پر میں ہن تساں کی لئی کے جائی رہیا واں۔ اتھوں تساں اندازہ لائی سکنے ہو کہ پہلے ٹائم وچ جیہڑا نا، جس طرح لوگ خالص ہونے سن نا، اسے طرح چیزاں وی خالص ہونیاں سن اور کم جیہڑے کرنے سن، او وی بڑے خالص ہونے سن۔ لیکن اج نے دور وچ اللہ معاف کرے کہ اک سنگل روڈ جیہڑی ہے نا، او وی 5 سال پورے نہیں کرنی۔ جیسے ہی الیکشن جیہڑا نا ختم ہونے نا، نارمل روٹین ہونی ہے، تے نال ہی روڈ جیہڑی ہے نا پٹن ہونی جانی ہے، اور فیر مڑی کے جناب اس روڈا کی ریپیئر کرنے نا کم جیہڑا نا او سٹارٹ ہوئی جانا ہے۔ راولپنڈی اتھوں 125 کلومیٹر ہے جناب، اور منگلا اتھوں اگے 10 کلومیٹر ہے۔ اے جناب سامنے آئی گیا ہوا ہے بنگ ہیڈ۔ اچھا، میں تساں کی ہن اس ہیڈ نے اوپر لئی کے جلنا وا۔ تکو جناب، ہن اساں اس ہیڈ نے اوپر جائی رہے ہاں۔ اس سائیڈ پر مشینری لگی ہوئی ہے جیہڑا اتھوں پانی کنٹرول کر، جس طرح نہر بندی ہوئی سی تاں انہاں مشیناں نے ذریعے پانی جیہڑا نا ادھروں بند کیتا سی اور اے سارا ایریا جیہڑا بالکل ڈرائی ہوئی گیا سی۔ اور اے سامنے جیہڑے تساں کی درخت نظر آئی رہے نا، اے وی جناب انگریزاں نے دور نے لگے ہوئے نے اور اج تک قائم ہن۔ اتھی جناب پارکنگ کرنے آں اور تساں کی ادھر نا جناب سارا ویو دسنے آں۔ اے تکنے پے پودا۔ اس تنے نی موٹائی جیڑی ہے نا، میں آخنا کہ کم از کم ہی کوئی 10، 12 بندے ہوون نا، تے ملی کے جیڑا نا اس کی ایسا ہتھ کھولی کے تے پکڑی سکنے نے، اتنی اس نی موٹائی ہے، تکو ہاں۔ اور بیس اس جگہ پر جیڑا نا تھوڑی موٹائی گھٹ ہے، لیکن جیسے جیسے اوپر جائی رہیا تکو اس نا تنا جیڑا نا کس طرح پھیلی رہیا ہے۔ Government of the Punjab, Irrigation Department, Bang Level Crossing، اور ساری جناب اس نے پر ڈیٹیل جیڑی ہے نا، او لکھی ہوئی ہے۔ اور اس سائیڈ پر جناب سیم اوہا جا ویو جس طرح تساں جاتلاں جانے ہو نا، کیونکہ جتنا وی انہاں نے ڈیزائن سی نا، او علی بیگ جیڑا ہیڈ ہے اس نا ڈیزائن وی، اور اس بنگ ہیڈ نا ڈیزائن وی، اور جاتلاں ہیڈ نا ڈیزائن وی سیم ہے۔ ٹھیک ہے، اور تکو جناب کیسی لک ہے۔ اور اتھوں جیڑا پانی اس جگہ پروں ایگزٹ ہونا سی نا، او پانی اتھوں بند کیتے نے، اور اتنا جتنا پانی ادھروں ایگزٹ ہونا سی نا، اے وی اگے دریائے جہلم وچ جانا سی، لیکن اوہ پانی اس نے اے سامنے آلی سائیڈ پر تساں تکن لگے ہو، اے پول لگے ہوئے، اس جگہ پر نا لاریب پاور اسٹیشن بنایا نے، اور اس نے وچ پانی جانا ہے، اور اتھوں پھر او بجلی بنائی کے نا، او پانی ادھروں ایگزٹ کرنے نے۔ اس جگہ تو جیڑا پانی ضائع ہونا سی نا، اے انہاں اتھوں بند کر چھوڑیا ہوا ہے، ٹھیک ہے۔ باقی اس سائیڈ پر جیڑا نا، اے پانی جیڑا ہے، او جائی رہیا ہوا ہے۔ اے سامنے تکنے پے ہو، اے جتنے دروازے نے، اے سامنے جیڑا نا تساں کی ایک پل وی نظر اچھنا ہوسی، اے تکو ہاں۔ اس پل نے اپر وی تساں کی انشاءاللہ اتھا وی لئی کے جلنا وا۔ اور اے پل جیڑا نا ہن تعمیر ہویا ہوا ہے، پہلے جیڑا نا اسے اپروں ٹریفک ساری چلنی ہونی سی، اس سائیڈ اپروں جیڑا نا گڈیاں ادھر اچھنیاں ہونیاں سن اور اتھا اچھنیاں سن، ادھروں جیڑا نا ٹرن ہوئی کے نا، تے پھر جس سائیڈ اپروں میں آیا نا، اس سائیڈ اپر جانیاں سن۔ لیکن بعد وچ پھر جس لے ہن اس نی جیڑی معیاد ہے، تساں کی پتہ نا ہن کتنے ٹائم تو اے بنتے آوے۔ اس سائیڈ اپر ہن اتنی زیادہ ٹریفک نہیں چلنی، بس جیڑا مقامی جیڑے لوگ ہیں، او اس سائیڈ اپر اچھنے جانے۔ باقی جیڑی مین ٹریفک ہے نا، او ساری ہن اس سامنے لے پلے اپروں جانی ہے۔ باقی اے سارا ادھر تساں تکن لگے ہو ویو، اور اس نے اپر جیڑا نا مشینری جیڑی ہے نا، او وی میں تساں کی دسنا کہ کس طرح اس کی کنٹرول کرنے۔ اس تو پہلے جناب تساں اے تکو اس نا جیڑا مین جیڑا لگیا نا بنگ لیول، اے تکو کراسنگ، اس نا مین جیڑا سٹرکچر بنتا سی۔ ویسے اس نے اپر جیڑا نا پہلے اتھا ڈیٹاں وی مینشن سن، لیکن او ڈیٹاں جیڑیاں نا ہن اتھوں کسا ختم کر چھوڑیاں، تکن لگے ہو۔ اے دیکھو، اے سارے ہندسے جیڑے نا، اے اتھا ویلڈ ہوئے ہوئے سن، ٹھیک ہے۔ اس نے پر پوری ڈیٹیل لکھی سی، ٹھیک ہے۔ اتھا اس جگہ پر اس نے اگے اتھا ڈیٹ لکھی سی، لیکن او وی اتھوں جیڑا نا لائی چھوڑی، کیونکہ اے جیڑا نا اس نے پر لفظ جیڑے کٹی کے نا اس جگہ پر ویلڈ کیتے ہوئے، ٹھیک ہے۔ اور ادھروں جناب ہن تساں کی میں ٹاپ نے اپر لئی کے جائی رہیا واں۔ اے تکو جناب، اے ہن انہاں اتھا جدید سسٹم لایا ہوئے نے، کوئی پہلے اے کونی سی، ٹھیک ہے۔ اے جیڑا نا، اے سارا ہن اے نواں انہاں اتھا انسٹال کیتا ہوا ہے۔ اس نے ذریعے لگنا کہ ہن سارا اتھوں اے جیڑا کنٹرول ہے نا، او سارا اس نے ذریعے کرنے نا، تکن لگے ہو۔ پہلے جیڑا نا، اے سارا جیڑا ادھر نا سی نا، او بالکل جیڑا دیسی سسٹم ہونا نا، او سی۔ جس طرح کہ تساں کی پتہ ہوئے، اے سامنے تکو اس اوپر جیڑا نا مشیناں لگیاں، اے تکو۔ اے تکو۔ ایسے جس لے اسی تو کھولنا ہونا نا، تے سامنے اس نے رسے لگے ہوئے نے اور اس نا کنٹرول جیڑا نا اس نے ٹاپ اپر ہونا ہوئے۔ اور ادھروں جیڑا نا اس کی اوپن کرنے تے ادھروں پانی وی جائی سکنا، لیکن جس طرح کہ میں تساں دسیا نا کہ اس کی فی الحال وقتی جیڑا نا اس کی بند کیتا ہوا ہے۔ جس ویلے ادھروں ٹریفک چلنی ہونی سی نا، اس پورے روڈ اپروں، اس ویلے جناب اے بورڈ لگا سی۔ اس تکو جیڑا کمرہ بنایا نے، اس کمرے نے اوپر تکو کیا بورڈ لگے ہوئے، راستہ دربار کھڑی شریف، یعنی کہ جیڑے ادھروں پاکستان چوں بندے اچھنے سن نا، ٹھیک ہے، او اس نے اوپر انٹر ہونے سن اور ادھروں جناب جانے سن اس روڈا پر، اور ادھروں پھر اے پورا جیڑا نا، اگے جیڑا روڈ جائی رہیا ہوئے، اے جائی رہیا سی کھڑی شریف اور جاتلاں آلی سائیڈ پر۔ اور اس سائیڈ پر تساں تکن لگے ہو کتنا پیارا جا ویو ہے۔ اچھا، میں تساں کی ہن جیڑا نا اس سائیڈ نا جیڑا لاسٹ ویو ہے نا، میں تساں کی اس جگہ پر تکانا وا کہ کس طرح پانی جیڑا نا اس جگہ پر ایگزٹ ہوئی رہیا ہے اور اتھوں پانی ہے جیڑا نا، اس نہر نے اندر شامل ہونا اور ایہہ پانی پھر اگوں جناب دریائے جہلم نے اندر اور پھر اس طرح اے جیڑا سا نا منگلا ڈیم جیڑا خالی ہونا نا، او سارا پانی اس جگہ پر ایگزٹ ہوئی رہیا ہے۔ لو جناب، اے کمرہ جیہڑا بنتے ہیں نا، اس ٹائم نا جیہڑے بندے اتھے ڈیوٹی پر ہونے نا، اے انہاں بندیاں واسطے اے بنائے نے۔ تکو کہ اجے تک اے قائم ہے اسے طرح۔ اور ادھروں جناب ہے دروازے نا ویو تکو ہن۔ اس سائیڈ پر اگے روڈ چائی رہی ہے، ادھر وی اگے آبادی ہے۔ اگے تساں تکیا ہوسی اک ہائی لینڈز وچ بکریاں نا ریوڑ، او سارا اس سائیڈ پر اگے گیا ہوا ہے۔ اور باقی ادھر نا سارا ویو تساں تکن لگے ہوئے ہو۔ اس نے اوپر جیہڑا نا اتھا وی اک روم بنتے ہوئے، اس سائیڈ پر ماشاءاللہ مسجد بنتی ہوئی ہے۔ جیہڑے اتھا بندے ڈیوٹی وغیرہ پر ہونے نا، او اتھا نماز وغیرہ پڑھنے۔ اور اس ویلے وی جناب اتھا بندہ موجود ہے، جیہڑا اتھا ڈیوٹی دئی رہیا ہوئے، تاکہ کوئی وی بندہ جیہڑا نا اتھوں اس مشینری نال کوئی ٹچ نہ کرے یا کوئی ادھروں نیچے آلی سائیڈ، پانی آلی سائیڈ پر نہ جاوے۔ اور اے سامنے تساں تکن لگے جناب، اک نواں اتھا کنٹرول روم جیہڑا نا او تیار ہویا ہوا ہے۔ کافی عرصے تو جناب اے تیار ہوئی رہیا سی۔ اور اس نا اے مقصد ہے کہ جیہڑا پانی ادھروں ایگزٹ ہوئی رہیا نا، اے جیہڑا پانی جائی رہیا ہوا ہے، اس پانی نے اگے وی مزید جیہڑیاں نا کچھ مشیناں اتھا لاسن اور اس پانی نے اندروں وی جناب نا بجلی پیدا کرسن۔ بالکل جناب، اے اس نا سٹرکچر جیہڑا نا، اے تقریباً مکمل ہونے آلا ہے اور عنقریب انشاءاللہ اے فنکشنل ہوئی جاسی۔ جس لے اس نے اندر ساری او مشینری وغیرہ لگی جاسی نا، پھر انشاءاللہ تساں کی او وی اپڈیٹ دیساں۔ جس ٹائم وچ اتھا اے نہری نظام بنتا سی نا، تے اے جناب انہاں جیہڑے سٹاف اتھا ہونا سی، انہاں نیاں رہائشاں وغیرہ بنائیاں سن، تکن لگے ہو۔ اس ٹائم نی اے بلڈنگ بنتی وی ہے۔ اور ہن تے جیہڑا نا اس جگہ وچ کافی زیادہ پانی اور مٹی وغیرہ آئی ہے نا، تے تکن لگے سارا بھرن گیا ہوا ہے۔ کافی بڑی، جس اسی آخنی سکنے اساں کہ حویلی ٹائپ بنتے آوے اے پورا سیٹ اپ۔ کیسا لگا جناب ادھروں سارا ویو؟ اور جیہڑا میں تساں کی برج دسیا سی نا، ہن میں اس برج پر تساں کی لے کے جائی رہیا واں، جس نے اپر ہن نارمل ٹریفک جیہڑی ہے نا، او چلی رہی ہے۔ سامنے تکو ہاں تساں۔ منگلا دینا، اے روڈ اگے جائی رہی ہے اور اے نیا ٹریک بنایا نے باہروں باہر۔ ویسے جیہڑا نا پہلے اس نے ہیڈ نے اپروں ٹریفک ساری چلنی ہونی سی۔ اس نے پائے تکے نے تساں پانیاں نے اندر کس طرح ڈوبے ہیں۔ جس لے رٹھوعہ ہریام برج وی جیہڑا 1242 پر جاسی نا، اس نے پائے وی جیہڑا نا اسے طرح ڈوبے ہوسن۔ اے ہن اس پلا نے اوپر آئی گئے ہاں۔ اے تساں تکن لگے جناب پلا نی اک سائیڈ، اور اے سامنے جیہڑا علاقہ تساں کی نظر آئی رہیا نا، اے ہے جناب منگلا لہڑی۔ اور اے پانی جیہڑا نا اتھوں بجلی بنائی کے پاور سٹیشن منگلا توں اس سائیڈ پر آئی رہیا ہے، اور ادھروں جس لے اس برج نے نیچے توں گزری کے نا، تے جناب پارلی سائیڈ پر جائی رہیا ہے۔ جس جگہ پروں میں تساں کی پہلے ویو تکایا نا، او میں تساں کی زوم کری کے دسنا۔ سامنے تکو ہاں ہیڈ۔ اے سی جناب کمپلیٹ اپڈیٹ اور تساں کی سیر کرائی ہے بنگ ہیڈ نی وی، اور رستے نے جیہڑے نہر نے ویو کیا جائے نے، اور کس جگہ پروں جناب جیہڑا پانی ہے نا، او شامل ہونا ہے اس نہر نے اندر، اور کس طرح جناب اے شامل ہوئی جاسی جائی کے دریائے جہلم نے اندر۔ امید کرنا کہ تساں کی جناب اے سارا ویو پسند آیا ہوسی۔ جی جناب، اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تاں ہن میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ ولاگ کی دوبارہ ملاقات ہوسی۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔